سارے پرونیاں اجیاں مانیاں۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، مانیاں پر دھوم دھڑاکا ہونا ہے۔ کشمیری شادی ہوئے اور پیسے نی بارش نہ ہوئے، یہ کس طرح ہوئی سکنا ہے؟ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ میں موجود ہاں زمان چوک۔ اتھوں تساں کی دنیا نی ہر ایک چیز ملسی ہے جیڑی تساں کی چاہینی ہے۔ ساڑے بہت ہی پیارے پرو نی شادی آئی گیا، تے اج اساں ادھر جانا، تے اس واسطے ظاہر ہے گجے جی کچھ ہونا چاہینا۔ اگلے نے گھر جاؤ ہے، تے اتھا بھی کچھ نہ کچھ کھڑنا پینا ہے۔ اج نی ویڈیو تساں کی یقیناً پسند آسی ہے۔ سارے پرونیاں اجیاں مانیاں، کشمیری شادی ہے، تساں کشمیری شادی بہت ہی زیادہ پسند کرنے ہو، تے اج نی ویڈیو انشاءاللہ، انشاءاللہ تساں کی بہت ہی زیادہ پسند آسی ہے۔ تساں پتہ ہی ہے، مہندی تیل پر دوستیاں اچھنیاں، یہ بڑے بڑے کنگنے ہونے اور دوست اچھنے، ڈھول باجا آننے، دوستیاں آننے۔ باقی جیسا کہ تساں پتہ ہی ہے، مانیاں پر دھوم دھڑاکا ہونا ہے، عوام کرنی ہے انجوائے، بھنگڑے پانی ہے۔ اگر بندہ ایک بھنگڑا بہنا تو باقی ساری عوام اٹھی کھلنی ہے پچھے بھنگڑا پانے واسطے۔ شادی وچ جب تک ڈھول باجا نہ ہویا نا تو مزہ نہیں اچھنا ہے۔ فائنلی اساں شادی والے گراں پہنچی آئے ہیں۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیاریاں تساں کوٹھیاں اتھے نظر آئی رہی ہوسن۔ اپر تے کونی، اے تھلے پئی ہوئی ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے جی۔ کشمیری شادی ہوئے اور پیسے نی بارش نہ ہوئے، یہ کس طرح ہوئی سکنا ہے؟ ٹھیک ہے۔ بسم اللہ۔ بانیاں کھائی تے آئے آں، ٹائم کافی زیادہ ہوئی گیا سی، تے موٹر سائیکل گھر پہنچے آں، تے سردی بہت ہی لگی ہے، تے اساں اگ بلوائی ہے، تے ہن اساں ہتھ سیکی رہے آں، جب تک اساں گرم نہ ہوواں، سردی بغیر ہاں، سردی نسے نا، تب تک اساں رضائی نہ جانے۔ باقی اج اساں ویڈیو کیتی ہوسی ہے انجوائے، ویڈیو تے ساری ڈھولا باجا رہی ہے، تساں پتہ ہی ہے کہ جیسا کہ مانیاں وچ ڈھول باجا ہی ہونا ہے، اور کیا ہونا ہے، یا پیسے نی بارش تے یا ڈھول باجا۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔